جعفر صاحب بھی وائس اوور کو ایڈجسٹ کرے سن سیٹنگ کرے سن ماشاءاللہ بہت اچھے خوبصورت مفت حاصل کرو اپنے فالتو نمبر مفت اچ بند کرو اتے اپنی پسند دا نمبر بالکل فری حاصل کرو ویری گڈ ویری گڈ دو مہینے دا پیکج بھی مفت دتا ویسی ہر ہفتے کوکو مل سن 1000 منٹ 1000 ایم ایس ایس ایم ایس ایس ایم ایس ایس ایسی ایسا جعفر ایکو ساؤنڈ جعفر سٹوڈیو کھڑے ہیں اور اے کہ ہن تھوڑی دیر بعد اے فائنل تھی ویسی ایڈ ان دے بعد اسا اردو وچ ہی بناونی ہے اے ایڈ جیڑی ہے انہاں دی اے اردو وچ ہی برسی تے او والا میں اردو وچ میں آکھسا تے ایم ایم ایس تھی یہ میڈیکل سپرنٹنڈنٹ دی گل نہیں او ایس ایم ایس تھی یہ لہذا ہوں ایس ایم ایس والا جعفر صاحب نے کروا لیتے تے جڑا ہے ہوں تقریبا مکمل تھے من دے نزدیک ہے سہی اسا بھیجے میں پیوں تے انشاءاللہ والا تھوڑی دیر تک دوبارہ حاضر تھے ہیں تے اردو اسا والا وائس اوور کرے سو تھینک یو عرفان صاحب آن سی ایس ایس چینل سارا ضرور لائک کرو سبسکرائب کرو کمنٹ کرو اینڈ بیل آئیکن کو پلیز پریس کرو تھینک یو